بانیان دا صفِ ماتم وچھایا۔ تمام ذاکرین دی بڑائی، میں حقیر دی ݙتی۔ 12ویں سرکار دے دربار وچ پہنچ تے عبادت شمار فرمایا۔ ہر مجلس وچ دعا کرینداں، او گھر وسدے رہون، جیڑھے اپݨے وسدے ہوئے گھراں نوں تالے لا کے انہاں دے غم وچ رووݨ آندے ہن، جیندے گھراں نوں تالے لڳے تے وت کھلے نہ۔ جیڑھی اکھاں حضرت امام حسین علیہ السلام دے غم وچ روندیاں ہن، دعا ہے کہ دنیا دے کسے غم وچ نہ روون۔ اے ذکر تہاݙیاں نسلاں دے نصیب ہووے۔ اس غم دے علاوہ خالق تہانوں دنیا دا کوئی غم نہ ݙیوے۔ تساں وسدے رہو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. ماشاءاللہ، جیو، جیو، ذاکر صاحب، جیو۔ بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار لعنت۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ سارے مل کے اچی صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین، ابی القاسم محمد صلوات۔ صل على محمد وآل محمد۔ أظهر بسيفين قطاعين برمحين، ضربة علي في يوم الخندق أفضل من عبادة ثقلين۔ صلوات۔ ووالد سبطين الحسن والحسين، نعرۂ حیدری۔ الصلاة والسلام على آ صیادا الجلیلۃ المخدومۃ المحرومۃ عن میراث أبیہا سیدۃ نساء العالمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بی بی آہدی اٹھی ݙیکھ نانا، دھی ول آئی۔ بی بی آہدی ہے، اٹھی ݙیکھ نانا، او دھی ول آئی اے، جے کر سڳدیں پہچاݨیں، نہ ݙس سڳدی کیویں شام اچ گزری، نہ کربل دا نقصان۔ میں نوکر ہاں۔ بی بی آہدی ہے، اٹھی ݙیکھ نانا، دھی ول آئی اے، جے کر سڳدیں پہچاݨیں، نہ ݙس سڳدی کیویں شام اچ گزری، نہ کربل دا نقصان۔ بی بی آہدی ہے، لخمی چولا ای ٻچڑے دا، کر ظلم دا خود میزان۔ رہیاں 70 قدم تے میں واسطے ݙیندی، رکھ سر تے پاک قرآن۔ بی بی آہدی ہے، لخمی چولا ای ٻچڑے دا، کر ظلم دا خود میزان۔ رہیاں 70 قدم تے میں واسطے ݙیندی، رکھ سر تے پاک قرآن۔ دھیاں جیڑھیاں ݙکھی ہوون، جیڑھیاں تکلیفاں اٹھائی ودی ہوون، نہ بابے ݙکھ ݙسیندیاں، نہ بھراواں ݙکھ ݙسیندیاں، نہ بھیݨاں ݙکھ ݙسیندیاں۔ جݙاں ماء سامݨے آوے، جیݙا اپݨے آپ نوں روکیندیاں رہون، پہلے تاں رو پوندیاں۔ رووݨ دے بعد ماء نوں ݙکھ ݙسیندیاں۔ بی بی آہدی ہے، توں ماء جو ہیں، تینوں سفراں دے میں حال سݨیندی پئی آں۔ ویں ویر مرا کے، پتر کہا کے، ونڄ شام دی قیدݨ تھئیاں۔ دیپال پور آلیاں ہکو ݙکھ ݙسیس تے ایݙا وݙا ݙکھ ݙسیس جو میری سائݨ نوں پتہ لڳ ڳیا، شام دے وسدیاں میری دھی نوں ٻہوں ماریا۔ اگر اے ݙکھ تیں اتھے یاد کیتا تاں عالیہ دے ݙکھ نوں روسیں، پتہ لڳسی آ جو شام آلیاں ماریا کتھاں۔ بی بی آہدی ہے، میݙا چادر نال وی سر ݙکھدا اے۔ میݙے بزرگ تشریف لائے ہن۔ زیادہ دیر انہاں دی انتظار نہیں کراوݨی۔ ادھ رات دا ویلا ہے۔ کائنات دے کمینیاں دے حاکم، کائنات دے غیوراں دے امام دربار سݙ کے، سجاد قید چھٹ ڳئی ہے، وطن تیرا ہے۔ بسدے رہو۔ پہلے تے اتنا رونا ہے، ݙاڑھی ہنجو دے نال پس ڳئی۔ ڄاݨدے ہو نا تہاݙا امام پاݨی روندا ہئی؟ پاݨی نہیں روندا، خون روندا ہئی۔ ݙاڑھی پس ڳئی، 2 منٹ روندا رہیا ہے۔ 2 منٹاں دے بعد کمینے والے پاسے ویکھ کے آہدا، کہیں دا وطن، کیڑھا وطن؟ آہدا، تیرا وطن مدینہ۔ سید آہدا، مدینہ میرا وطن ہوویا تاں ادھ رات دے ویلے عالیہ جئیاں بھیݨاں نوں نال لے کے میرا بینا بابا نہ ٹریا۔ آہدا، اچھا، مدینے نوں ویندا تاں نجف لڳا ونڄ۔ سید آہدا، نجف میݙے ݙاݙے دی نگری ہے۔ آہدا، اچھا، وت شام رہو۔ سید آہدا، توں کے ڄاݨدا ہیں شام تیری؟ کل شام تک شام تیری ہائی۔ کل دی شام توں چا کے قیامت دی شام تک شام میری پھپھی دی ہے۔ تیرا حکم ہائی رسول دیاں دھیاں آون، بن چادر آون۔ میری پھپھی دا حکم ہوسی جیڑھی قبر تے آسی، ہک نہیں کئی چادراں گھن کے آسی۔ ہسدے رہو۔ آہدا، اچھا، وت کربلا لڳا ونڄ۔ سید آہدا، کربلا توں کے سمجھیندا میری؟ حاکم کیویں بݨ ڳیا؟ اے ݙس، وݙا میں ہاں یا اکبر وݙا ہے؟ میں وݙا وی ہاں، بابے دی پڳ دا وارث وی ہاں۔ اگر او میرے بابے دی زمین ہوویا تاں میرے ناں وی حصہ چڑھیا۔ آہدا، تیرے بابے دی زمین ہے تاں کہیں دی زمین ہے؟ سید آہدا، نویکلی اکبر دی زمین ہے۔ آہدا، تیرا کیڑھا وطن ہے؟ سید آہدا، میں غریب دا او وطن ہے جتھے رش ہووے تے میں رکھ رہواں۔ بس تے آہدا، اچھا، قید چھٹ ڳئی ہے، وطن تے ونڄ تیری مرضی، شام رہو تیری مرضی، کربلا ونڄ تیری مرضی۔ سید آہدا، اے وی پتہ نوں جو فیصلہ کئیں کرݨا ہے؟ آہدا، ہک مرد تاں توں بچا ہیں۔ سید آہدا، میں مرد ہاں، ہمیشہ سالار فیصلہ کریندن۔ آہدا، توں سالار نہیں تاں کون ہے؟ سید آہدا، میں مہاری ہاں۔ سالار کون ہے؟ سید آہدا، ہک کافر دی او سالار ہے جیکوں او زندان ݙتا ہئی جیندی چھت کوئی نہیں۔ جیڑھی 8 مہینے دھپ تے ٻہہ کے بھرا دے غم وچ روندی رہی ہے۔ آہدا، اچھا ونڄ پھپھی کوں آکھ آزاد ہے۔ بزرگو، اے میرے استاد دا مضمون ہے، اے میں ادھ اچ شروع کیتا ہے۔ میرا امام 3 گھنٹیاں دے بعد ولیا تے میری سائݨ میں کھڑی ہے۔ سید آہدا، پھپھی اماں مبارک ہووی۔ بی بی آہدی، مبارک جو ݙینا ہے، چاچا غازی ول آیا ای؟ نہیں پھپھی اماں، اکبر بھرا ولیا ای؟ نہیں پھپھی اماں، تسا بابا ولے آئی؟ نہیں پھپھی اماں، بھرا دا قاتل پیا آہدا ای، قید چھٹ ڳئی ہے، وطن تے ول ونڄ۔ میری سائݨ آہدی، سجاد تھکا ہی ہویا ہے، بیمار ہی ہے، ہک دفعہ جلدی دے نال میری طرفوں لڳا ونڄ، متاں انہاں بندیاں چوں کوئی بندہ اٹھی ونڄے، جیندے سامݨے یزید آکھے جو ونڄ پھپھی کوں آکھ آزاد ہے، او کمینے کوں ونڄ کے آکھ میݙی پھپھی پئی آہدی ہے، میں کوئی تیری قیدݨ ہاں؟ میں تاں رب دی رضا تے بھرا دی محبت دی قیدݨ ہاں۔ میری قید دا چھڑا مقصد قید ہوویا تاں آسمان اوں ویلے زمین تے آویا جیڑھے ویلے میکوں بھرا دے قاتل کڑیاں پوائیاں۔ میری قید دا کوئی مقصد ہے؟ میرے بھرا بچایا دین، میں بچاوݨا ہے بھرا۔ میں بھرا نال وعدہ کیتا ہئی، میں اوں ویلے ولساں جیڑھے ویلے تیرے قاتل دی زبان اچوں منویساں حسین نمازی آئی۔ بسدے رہو۔ میرے کجھ مطالبے، سید آہدا، پھپھی اماں، دشمن دے سامݨے کیہے مطالبے؟ میری سائݨ آہدی، حق تاں میری مائی منگیا ہئی، بھاویں نہیں ملیا، تاریخ تاں ݙسیندی ہے۔ مائی منگساں، توں کاغذ قلم دوات چا، میں مطالبے لکھویندی ہاں، توں لکھدا ونڄ۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، بزرگاں دی یاد، توں کاغذ قلم دوات چا، میں مطالبے لکھویندی ہاں، توں لکھدا ونڄ۔ بزرگو، میرے امام کول کھوایا کیڑھا ہے؟ میری سیݨ علی، پہلا مطالبہ اے لکھ، جیکوں سال نہ رنی بتول دے ٻچڑے کوں اٹھ ݙیہاڑے زندان اچ وال کھول کے روساں۔ اے رووݨا میرے سیݨ دے دل دی حسرت ہے۔ ݙوجھا مطالبہ، ساریاں پتھر مارݨ آلیاں نائیں، کجھ پتھر مریندیاں ہن، کجھ ساکوں زخمی ݙیکھ کے روندیاں ہن۔ منادی کرائے، سال دی اڄڑی ہوئی وطن تے ولی ویندی ہے۔ میں شام دے وچ ماتم دی آواز سݨدم۔ تریجھا مطالبہ، مندری ݙیوے نہ ݙیوے، میرے مظلوم بھرا دی انگل ݙیوے، میری ماں دی چادر ݙیوے، لٹ کربلا دی ݙیوے۔ بشیر مہاری، ترائے محمل، جیڑھے ویلے میری سیݨ بشیر دا ناں چایا ہے، میرے امام پھپھی دے چہرے تے ݙٹھا ہے، ایݙی اڄڑ ڳئی ہے، شام دے لوکاں دے ناں پکائی ودی۔ میری سیݨ آہدی ہے، میں کہیں عام بندے دا ناں نہیں چایا، کربلا توں چا کے شام تک سارے آہدے ہن، او باغی، او باغی دی بھیݨ۔ جݙاں یزید دے دربار وچ آئیاں، بشیر یزید دا ماشکی ہئی، ترکو ودا کریندا ہئی، پتہ لڳا جو علی دی دھی دربار وچ پئی آندی ہے۔ سر توں رومال لہایس، رومال کوں چا تہہ کر کے منہ تے ݙتس، جیڑھے ویلے کولوں گزریاں، ہولے ہولے آہدا، علی دی دھی مر ونڄیا، شرابی دے دربار وچ نہ آئی ہوویا، تیری ماں دا جنازہ ادھ رات دے ویلے۔ مسئلے نہ مر ڳئی ہوویا، اتھاں نہ آویا۔ شہیداں دے سر، میرے امام مطالبے لے کے دربار وچ آئن۔ سید آہدا، او کمینہ، میری پھپھی ایویں نہیں ویندی، میری پھپھی دے کجھ مطالبے ہن۔ آہدا، مطالبے ݙس۔ میرا امام مطالبے ݙسیندا ہے، دستخط کریندا ہے۔ جݙاں میرے امام آکھیا نا، بشیر مہاری تے ترائے محمل، جیڑھا کمینہ ہئی کرسی توں اٹھی کھڑا ہے۔ سجاد ݙیکھ کے آہدا، ترائے کیوں منگنا ہے؟ تیرا 53 کچاوا ہوئے کھڑا ہے۔ سید آہدا، میں 53 کوں کیا کرنا ہے؟ میں غریب دا پور ایہو کجھ بچ ڳیا ہے۔ آہدا، پور کِڑ ڳئی ہے؟ سید آہدا، ہک جا تے نہیں، کوئی کتھائیں رہ ڳیا ہے تے کوئی کتھائیں رہ ڳیا ہے۔ آہدا، سجاد، تیری پھپھی دے ہک مطالبے تے میرا سوال ہے۔ سارے مطالبے منظور، تیرے بابے دا سر رکھساں صندوق وچ، صندوق کوں تالا، کمرے کوں تالا، زندان وچ ٻہہ کے بھیݨ سݙے، بھرا ڳیا تاں ݙیساں ورنہ نہ ݙیساں۔ سید آہدا، توں اتھائیں رک ونڄ، اے ڳالھ میں پھپھی کولوں پچھ کے آندا پیاں۔ میرا استاد سلطان الذاکرین سید صابر حسین شاہ، او فرمیندے ہن، میرے امام ڄاݨدے ہن جو میری پھپھی سݙیسی تے میرا بابا ویسی، لیکن یزید جیہے کمینے کوں میرا امام ݙسݨ لڳا ہے، ایݙی عظمت دی مالک ہئی علی دی دھی، جو امام اوندی اجازت توں بغیر کوئی فیصلہ نہیں کر سڳدے۔ میرا امام آیا تاں میری سیݨ میں کھڑی ہئی۔ سید آہدا، پھپھی اماں، سارے مطالبے منظور ہو ڳئے نی، تیݙے ہک مطالبے توں سوال کیتا ہے۔ کیا؟ تیرے بھرا دا سر صندوق وچ، صندوق کوں تالا، کمرے کوں تالا، زندان وچ ٻہہ کے سݙیں، بھرا آوی تاں ݙیندا ہی، ورنہ نہیں ݙیندا۔ میری سیݨ آہدی، تیں کیا آکھیا؟ سید آہدا، میں آکھیا، بھیݨ تے بھرا دا معاملہ ہے۔ میری سیݨ آہدی، جلدی دے نال لڳا ونڄ، کمینے کوں آکھ لکڑ دا نہیں، لوہے دا صندوق بݨوا۔ کمرہ نہیں، تہہ خانہ بݨا۔ او کے ڄاݨدا میں سݙیساں تے میرا بھرا نہ آسی، جیندی خاطر میں بے پلاݨے اٹھاں تے چڑھی آں، جیندی خاطر میں 9-9 میل پیدل ٹردی رہی آں، جیندی خاطر میں پتھراں دی بارش جھلی ہے، جیندی خاطر میں اڳ دی بارش جھلی ہے، جیندی خاطر 70 قدم 72 گھنٹے کیتم، جیندی خاطر یزید دے نال مریندی رہی آں۔ او کے سمجھیندا ہے، میں سݙیساں تے میرا بھرا نہ آسی؟ اوکوں آکھ میݙی پھپھی پئی آہدی ہے، توں حسین آہدا ہے، آکھے تاں سݙیندی ونڄاں، شام مدینے لڳی ونڄے۔ ہسدے رہو، لیکن ہک میں سݙݨ والی نہ ہوواں، او ݙیکھݨ والا نہ۔ بھیݨ سݙݨا ہے تے بھرا ونڄݨا ہے۔ 5 صفر دا ݙینہہ چڑھیا بزرگو، شام دے وچ ترائے قسم دے لوگ جمع ہوئے۔ کجھ او لوگ ہن جیڑھے آہدے ہن سال دا کٹھ ہویا ہے۔ سݙیسی، حسین نہ ویسی، اساں سیداں دا تماشا ویکھسوں۔ کجھ او لوگ ہن جیڑھے اکھاں توں آہدے ہن، آوو مدت توں بعد توں رسول دے گھر دا معجزہ وکھائے۔ 100 یا 70 مستور، انہاں پہلے منادی سݨی ہوئی ہئی جو سال دی اڄڑی ہوئی وطن تے ولی ویندی ہے تے مکاݨیاں تے پابندی نہیں، سیاہ لباس پائے ہوئے نے، ماتم کریندیاں کریندیاں شام وچ داخل تھئی۔ انہاں مومناں چوں ہک ضعیفہ مستور سپاہی کول پچھے، ٻچڑا سپاہی، شام وچ رش ہے، کوئی ٻیا شریف اڄڑ ڳیا؟ سپاہی آہدا، اڄڑے نہیں، جیڑھے اڄڑ ڳئے ہن وطن تے ولے ویندے ہن۔ رش کیا ہے؟ سپاہی آہدا، سال دا کٹھا ہویا بھرا ہے، جیڑھی زندان وچ بھیݨ ٻیٹھی ہے، بھرا دے قاتل نال دعویٰ کیتی ٻیٹھی ہے، میں سݙیساں تے میرا بھرا آسی۔ اے مومنہ دی بھیݨ دا ناں کیا ہے؟ بھرا دا ناں کیا ہے؟ وطن کیڑھی جا ہے؟ سپاہی آہدا، بھرا دا ناں حسین ہے، بھیݨ دا ناں زینب ہے، وطن مدینہ ہے۔ اے مومنہ دی مدینے والا حسین ہے نا، تاں اساں اوندیاں مریدݨیاں ہیں، ساݙا پیر ساݙے کدائیں مل سڳدا ہے؟ سپاہی آہدا، دور نہیں، جیڑھا تس چائی کھڑا، ایندے وچ تیرے پیر دا سر اے۔ کوئی مرد ضامن دے، توں عورت ہیں۔ آہدی منینے تاں میرا پیر ضامن۔ اے آہدا کیویں ضامن پوسی، اے تاں سال دا کٹھا ہویا ہے۔ مومنہ آہدی میرا ضامن نہ بݨیا تاں بھیݨ توں کیویں ویسی؟ رومال تلوں آواز آیا، جلدی ہے تاں میکوں اے جا سال دے بعد بھیݨ دے زخمی وال چمݨے نے۔ اے میری مریدݨی ہے، میرا سر اس نوں ݙیو۔ سپاہی سر ودھایا ہے، مومنہ جھولی بݨائی ہے۔ سال توں بعد میرے امام دا سر کہیں منݨ والے دی جھولی اچ آیا۔ باندی باندی زمین تے ٻہہ ڳئی۔ سڄا پاسا منہ دا چم کے آہدی، اکبر دا بابا توں ہیں۔ کھٻا پاسا منہ دا چم کے آہدی، زینب دا ویر توں ہیں۔ تریجھی عورت پچھانی چم کے آہدی، سچ ݙسا، جیڑھی زندان اچ رل کے مر ڳئی ہے، اوندا بابا توں ہیں۔ سید آہدا، اوہو غریب میں آں، زینب دا ویر میں آں۔ ہسدے رہو۔ آہدیاں توں حسین ہیں، اساں تیݙیاں مریدݨیاں ہیں، پھردیاں ہیں، خالی تنوں ولیسے۔ سید آہدا، سوچ کے سوال کریا ہے، میں ایݙا غریب ہاں، سال دی میݙی بھیݨ دے سر تے چادر کوئی نہیں۔ آہدیاں دنیا دی کوئی چیز نہیں منگدیاں، اپݨی زبانی ݙسا، نال کتنیاں بھیݨاں آئی ہوئیاں نیں۔ سید انہاں ماں دی آیت پڑھ کے آہدن، میݙی وݙی بھیݨ عالیہ۔ سید آہدا، میݙی او بھیݨ جیڑھی میݙی وجہ توں نسل مکائی ٻیٹھی ہے۔ میݙی ݙوجھی بھیݨ کلثوم، بزرگو، تریجھی دا ناں چاوݨا ہے، ہوٹھ رک ڳئن، اکھاں کھل ڳئین، چھڑیاں کھلیاں نہیں، میݙے امام دی داڑھی ہنجوں دے نال پُس ڳئی۔ مومنہ آہدی رونا ایں، بھیݨ دا ناں نوں چیندا۔ سید آہدے پہلے وفا یاد کر کے رووݨ ݙیو، ہن سکے بھیݨ بھرا۔ سید آہدے بھرا نوکر سݙیندے رہیا، بھیݨ نوکر دی بھیݨ۔ سید آہدے ݙوجھا ای سفر ڈھیر کرنا ہے، ایندی قبر لاہور بݨی ہے۔ ہسدے رہو۔ آہدی نی بھیݨ دی قبر لاہور بݨدی ہے، تاں ݙوجھیاں بھیݨاں دیاں قبراں کتھاں؟ سید آہدا ہے، میݙی بے اولاد بھیݨ دی قبر مصر، وݙی دی شام۔ ہتھ جوڑ کے آہدیاں پندیاں ایہو کجھ ہیں، لاہور آلی سݙی ونڄے نہ ونڄے تیݙی مرضی، مصر آلی سݙی ونڄے نہ ونڄے تیݙی مرضی، جݙاں شام آلی سݙی لڳے ونڄے، تیݙی او بھیݨ جیڑھی آہدی ہئی میکوں مارو، میں نویکلی حسین دی بھیݨ، آہدی ہئی پتر میں پھپھی اماں دربار کیوں وینا ہے؟ ہݨ اے بابا اتھائیں پیا آندا، آہدے پھپھی اماں سارے کرسیاں تے ٻیٹھے ہوسن، اساں پیو پتر ونڄ کے مٹی تے ٻہسوں۔ جیڑھے ویلے بابا آیا، کڑیاں لا کھول کے متھے تے رکھسن۔ ہکل مار کے آکھساں، مظلوم بابا۔ سیدہ دا میݙا بابا۔ پچھاں ہٹائے، چھڑیا ہٹیا نہیں، جھکیا ہے، چھڑا جھکا نہیں۔ ݙاڑھی چم کے آہدا چٹی تھی ڳئی، آہدا کیویں چٹی نہ ہووے۔ بابا تہاݙی دہویں دے ݙینہہ منٹاں چٹی ہوئی ہئی۔ سید آہدا میݙی چٹی کیویں نہ ہووے، میں اکبر دے جگر چوں برچھی چھکی ہئی۔ آہدا بابا انصاف کر، برچھی چھکݨی اوکھی ہے یا بھیݨاں دا ݙاج رلیندے ݙیکھݨے؟ میں ݙیہدا رہیا، کوئی میݙیاں بھیݨاں دے گھر لݙ ڳیا ہے، کوئی عالیہ دی چادر، کوئی کبریٰ دا ݙاج۔ حسین دا سر ٹر پیا ہے، بزرگو، ڄاݨدے ہو، زندان دی چھت کوئی۔ حسین دا سر زندان دے اتوں آیا ہے۔ عالیہ جھولی بݨا کے آہدی آ، بھیݨ دی جھولی حاضر ہے۔ کلثوم آہدی آ، میں تیݙی بے اولاد بھیݨ ہاں۔ رقیہ آہدی ہے، بھیݨ نہیں، میں نوکر ہاں۔ کبریٰ آہدی آ، میں ݙاج لٹائی ٻیٹھی ہاں۔ حسین سوچے، ساریاں موسراں، ساریاں دیاں ساریاں میری وجہ توں پتھر جھلیندیاں رہیاں۔ میں کہیں دی جھولی اچ ونڄاں؟ زینب دا ٹھڈا ساہ، رقیہ جھولی چھوڑی۔ رقیہ کوں ݙیکھ کے کلثوم، کلثوم کوں ویکھ کے کبریٰ، کبریٰ کوں ویکھ کے فضہ، ہکا جھولی بچی ہے۔ کیندی جھولی ہے؟ بھیݨ دے حصے دی جھولی۔ حسین بھیݨ دی جھولی اچ آیا ہے۔ میرے اتے سوال کرو، آیا تاں بھیݨ دی جھولی اچ ہے۔ بھیݨ دے چہرے دو نہیں ݙیہدا، دیواراں والے پاسے ݙیہدا ہے۔ بی بی آہدی حسین ٻہوں عرصے دے بعد آیا، میں جو چور ݙیہدا۔ سید آہدے کیڑھی ڳئی ہے؟ میݙی دھی سکینہ۔ حضرات مومنین تشریف رکھیے، یہ تھے ذاکر اہل بیت مخدوم فیصل عباس ہاشمی صاحب۔ اب آپ کے سامنے شہنشاہ افضل صاحب ذاکر اہل بیت جناب ملک علی عباس علوی، ان کے بعد ذاکر اہل بیت جناب سید ضرغام عباس شاہ صاحب بخاری مجلس عزا پڑھیں گے۔ ہم مومنین سے اپیل ہے، گزارش ہے کہ برائے مہربانی تشریف رکھیں۔ بسم اللہ چلیں، مسلم۔